حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اے ساݙے پیارے دوست محمد عاصم، محمد عاصم ابراہیم امدانی صاحب۔ دوستو، اڄ اساں ویندے پئے ہیں شاہ میر فلم دی شوٹنگ تے، جو کہ تھیسی ضلع مظفر ڳڑھ دے علاقے بصیرہ شہر دے اندر، ٹھیک ہے نا؟ تے ساݙے پیارے دوست عاصم بھائی وی ساݙے نال ہن۔ اساں فی الحال کھڑے ہیں تیتری والی موڑ تے، کوٹ چھٹہ۔ اے تیتری والی موڑ ݙسدی پئی ہوسی تہاکوں، اے پچھوں کوٹ چھٹہ ہے۔ تے روانہ تھیندے پئے ہیں، غازی گارڈ دا ماحول وی ݙکھینوں، چوک قریشی دا ماحول وی ݙکھینوں، اور جیڑھی شوٹنگ تھیسی اوندا ماحول وی ݙکھیسوں انشاءاللہ۔ تے ساݙے نال رہسو۔ آؤ ڄلدے ہیں۔ دوستو، اے ݙیکھو، اے مچھی مریا کھڑے جو۔ ہاں دوستو، اساں فی الحال غازی گارڈ پہنچ ڳئے ہیں۔ ماشاءاللہ، بہت خوبصورت ماحول ہے۔ اے ساݙے نال ساݙے پیارے دوست عاصم بھائی ساݙے نال ہن۔ اے تہاکوں ماحول ݙکھالوں۔ اے پچھوں پمپ ہے، اے پمپ ݙسدا پیا ہوسی۔ اے دہی بھلے تے گول گپیں دی ریڑھی لڳی کھڑی ہے۔ اے مسجد۔ دوستو، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ تے مسجد دا ناں ہے مسجد عائشہ۔ مسجد عائشہ دا منظر ݙیکھ سڳدو، ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ تے آؤ، اے ݙیکھو ماحول، کیا بات ہے۔ دوستو، عاصم بھائی ساݙے نال ہن تے کیا حال ہے مرکا، ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، فٹ ہو؟ دوستو، اے ماحول ݙکھالوں تہاکوں اتھوں دی پارک دا، غازی گھاٹ والے پمپ دی پچھوں بیک گراؤنڈ جیڑھا ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت ماحول ہے پارک دا۔ تے او ݙکھلیندے ہیں، ساݙے نال ہو۔ دوستو، اے ماشاءاللہ غازی گھاٹ پمپ تے اوندا ماحول ہے۔ تے پچھوں والی سینری ہے غازی گھاٹ والی، ماشاءاللہ کیا بات ہے۔ عاصم بھائی، مزہ آندا پئے کائنا؟ بڑے زور دا مزہ آندا پئے۔ پکی ڳالھ ہے؟ ایݙے دوستیں کوں ݙس ݙیسو، مزہ آندا پئے؟ بڑے زور دا مزہ آندا پئے، قسم نال۔ دوست آون نا، چکر لاون ڈی جی۔ ضرور چکر لاوݨا۔ جیڑھے ڈی جی خان دے کائنی، او آون۔ ہاں ہاں۔ یوٹیوب، یوٹیوب، یوٹیوب۔ یوٹیوب تے ویسی۔ ہائے کر چھوڑو، ہائے۔ ایویں ہتھ ہلا چھوڑو۔ ایوہ۔ Okay, okay. Okay دی رپورٹ ہے۔ ہاں۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورت ماحول ہے۔ دوستو، ہݨ روانہ تھیندے پئے اساں غازی گھاٹ آلی۔ پل وی تہاکوں ݙکھیندوں، دریا وی ݙکھیندوں، دریا دا یکا پاݨی ݙکھیندوں تے مچھی آلیاں دکان وی تہاکوں ݙکھیندوں۔ انشاءاللہ تہاکوں بہت مزہ آسی۔ مچھی آلیاں دکاناں ہݨ ڄل تے ݙکھیندوں اور غازی گھاٹ آلی پل دے تلے پاݨی وی ݙکھیندوں۔ دوستو، اے ݙیکھو، اساں غازی گھاٹ پل دے تلے پہنچ ڳیوں۔ ماشاءاللہ، اتھوں دا ماحول وی تہاکوں ݙکھیندوں، بہت ہی خوبصورت منظر ہے۔ دوستو، اساں بالکل غازی گھاٹ آلی پل دے تلے پہنچ ڳئے ہیں، دریا دے کنارے تے کھڑوں تے ایندا ماحول تہاکوں ݙکھاندوں۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت ہے۔ پل دے تلے کھڑوں۔ اے عاصم بھائی ہوݨی ݙیہدے ودن۔ عاصم بھائی، ہائے کر چھوڑ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ مطلب، ٹھیک ٹھاک ہو؟ خیر ہے؟ ماحول کوں ݙیکھو یار۔ ماحول ݙیکھو دوستو، غازی گھاٹ والا۔ اے پل دے تلے اساں کھڑوں بالکل۔ اے پاݨی تساں ݙیکھو۔ اے ٻیڑی والے ودن تے مچھی مریندے ودن نا۔ ڄالے چاتی ودن، مچھی مریندے ودن۔ مچھی رے۔ اے ݙیکھو پل۔ عاصم گانے سݨدا کھڑی؟ کیندے؟ ہے اوئے۔ دوستو، اساں غازی گھاٹ دا ماحول تہاکوں ݙکھا ݙتے سے۔ ماشاءاللہ، بہت خوبصورت منظر ہے۔ تے ہݨ ڄلدے پئے ہیں اڳوں تے چوک قریشی دی طرف۔ او ماحول وی تہاکوں ݙکھیندوں۔ عاصم بھائی ہوݨی موبائل تے کھیل لڳے ٻیٹھن۔ اے مین روڈ ہے، اے غازی گھاٹ والی پل ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اساں دوستو پہنچ ڳئے ہیں بصیرے، ضلع مظفر گڑھ دے اندر۔ اے ساݙے پیارے دوست ذیشان خان احمدانی صاحب ہیں، ذیشان خان احمدانی صاحب اور نعمت اللہ پٹھان صاحب۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ سچ میں پٹھان ہاں۔ اگر کوئی پٹھان سݨدا ہووے ویڈیو تے صحیح ڳالھ ہے، پٹھان دی سلام کردا پیا۔ السلام علیکم، چنڳے ہاسو، جوڑ ہاسو، تکڑے ہاسو، اللہ جو سکھنے ہاسو، بس رات اور کا اور۔ صحیح۔ ہاں، سرائیکی اچ آکھ ݙیو۔ سر، کیا حال ہے؟ سب ٹھیک ہو؟ فٹ ہو؟ میں ایہو کجھ آکھیم، سلام دعا ساݙی پٹھاݨی اچ ایویں ہوندی ہے۔ اچھا، ذیشان بھائی۔ السلام علیکم جناب، میرا نام ذیشان رحیم ممدانی، میں جامپور توں ہاں۔ تے اڄ کنوں صاحب سݙیاں تے میں کہ آئے ٻیٹھے ہیں، انہاں نال سلام دعا کیتی تے کافی ساری گپ شپ کیتی ہے۔ تے تہاکوں میں سارے کوں سلام ݙینا۔ دوستو، ذیشان بھائی، ذیشان بھائی دا تعارف تے پہلے کروا ݙتے سے۔ انشاءاللہ باقی ہݨ شوٹنگ دی انتظار ہے، ماحول اڳلا ݙکھینداں کرنا۔ بصیرہ شہر ہے مارکا، بصیرہ شہر۔ السلام علیکم دوستو، السلام علیکم دوستو۔ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے؟ میں امید کرنا سارے دوست فٹ فاٹ ہوسو۔ بالکل دوستو، اساں پہنچ ڳئے ہیں بصیرہ شہر دے اندر۔ تے ہݨ جتھاں لوکیشن ہے، جتھاں مطلب اپݨا شوٹنگ ہے شاہ میر فلم دی، بالکل۔ اساں اتھاں پہنچے کھڑے ہیں۔ ماشاءاللہ، اے ریتلا علاقہ ہے، کچے مکان ہن۔ اے پچھوں ٹیم ٻیٹھی ہے۔ پچھوں اپݨی پوری فلم والی ٹیم ٻیٹھی ہے۔ تے تہاکوں اتھاں ماحول ݙکھیندوں۔ عاصم بھائی، ڄلوں ݙکھالوں؟ بالکل ݙکھال ݙیو۔ اور ڄلدے ہیں، شوٹنگ تھیندی پئی ہے، ݙکھ لیندے ہیں۔ بس چودھراݨی ہے۔ دل خوش کر ݙتا ہے۔ اڄ توں اتھے بھائی اوئے ساݙی غیرت نوں مار ݙتا ہے۔ اوئے مار ݙتا ہے۔ تسی غیرت مند ہوندے تے میں اتھے پہنچدی نہ۔ اوئے ڳل ہے، پھر چل ساݙے نال۔ کیوں نہ چلاں؟ چھڈی ہوئی چیز دے پچھے نہیں میں جاندی۔ اوئے چودھراݨی ہے، سانوں تیرے ڳلاں ہی مار ݙتا ہے۔ تسی پہلے ہی مرے ہوئے سو، جیندے ہو اینوں بننا۔ جانی، جانی ہائے کر چھوڑ۔ ہائے، کیسے ہو؟